بلوچستان ہائی کورٹ ء قائم الیکشن ٹریبیونل ء ٹیکنوکریٹ نشست ء سرا پیپلز پارٹی، نون لیگ و آزاد امیدوار ء الیکشن لڑگ ء اجازت داتا۔ جسٹس نذیر احمد لانگو ء فیصلہ اشکنائینتا۔ الیکشن ٹریبیونل ء ٹیکنوکریٹ نشست ء سرا پیپلز پارٹی ء بلال مندوخیل ء الیکشن لڑگ ء اجازت داتا۔ الیکشن ٹریبیونل ء نون لیگ ء امیدوار مصلح الدین ء ہم ٹیکنوکریٹ نشست ء سرا الیکشن لڑگ ء اجازت داتا۔ ٹریبیونل ء ٹیکنوکریٹ نشست ء سرا آزاد امیدوار امجد علی صدیقی ء الیکشن لڑگ ء ہم اجازت داتا۔ بلوچستان ہائی کورٹ ء قائم الیکشن ٹریبیونل ء ٹیکنوکریٹ نشست ء سرا پیپلز پارٹی، نون لیگ و آزاد امیدوار ء الیکشن لڑگ ء اجازت داتا۔ جسٹس نذیر احمد لانگو ء فیصلہ اشکنائینتا۔ الیکشن ٹریبیونل ء ٹیکنوکریٹ نشست ء سرا پیپلز پارٹی ء بلال مندوخیل ء الیکشن لڑگ ء اجازت داتا۔ الیکشن ٹریبیونل ء نون لیگ ء امیدوار مصلح الدین ء ہم ٹیکنوکریٹ نشست ء سرا الیکشن لڑگ ء اجازت داتا۔ ٹریبیونل ء ٹیکنوکریٹ نشست ء سرا آزاد امیدوار امجد علی صدیقی ء الیکشن لڑگ ء ہم اجازت داتا۔